منا 2 سال ءَ برزیں کہ من پنجاب ءِ توکاں، سرگودہ ءِ توکا۔ منی دیریں پلان بوتگ کہ ما لاہور ءَ وزٹ بکنیں۔ یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، ایوک و یکی یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، قہر اگر بیت زور زورمانی، مہربان بیت رحیم و رحمانی، ایوک و یکی یا وت۔ لاہور یک انچیں سٹی کہ اود ءَ یک انچیں فیلڈے پورا اے سٹی آرٹسٹانی واسطہ۔ اور گوشگ بی کہ درساں چہ گیشتر آرٹسٹ کہ ہستیں آ چہ لاہور ءَ پیدا بوتگا۔ اور منی گوستگیں سال ءَ پلان بوتگا نہ بو، اور اے سال ءَ من پلان کو بھئی منا لاہور ءَ لازم روگی انت۔ چونکہ پلان وار چوک تا بنگا تا، مرچی میں اسٹیپ ایزو، چونکہ بیگ وغیرہ من تی درائیں چیز پیک کتا، چکے دیم پا لاہور ءِ نیمگا۔ خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، قہر اگر بیت زور زورمانی، مہربان بیت رحیم و رحمانی۔ سلام قوم، امید شما دراہ وش برابر انت۔ من چونکہ پرندوشی دا لاہور ءَ سر بوتوں، زی روچ ایکٹیویٹیز و باز است تا، بلے بازیں برا ویلوگ چکر تو ہرچی کہ ایکٹیویٹیز وغیرہ بنت تو آ وڑ ایکسپیرینس کت نہ کنے۔ زی من صبح سرا چکر جتگ art and design, old campus ءَ۔ شے صاحب ہمود وانگا، بلکہ روم ءَ شما گندگا مختلف آرٹ، پینٹنگز، کیلیگرافی چیز بنتا۔ شے صاحب روم ءَ، روم ءَ گندے معلوم بی کہ یک آرٹسٹ روم ہے۔ ادا ہما آرٹ والے یک وائبے کہتے ہیں، یک انچی وشی فیل کہ۔ باقی زی پدا ما وتی بیگہ گوازینتگا پنجاب یونیورسٹی نیو کیمپس ءَ، اود یک کلچرل ایونٹ بوتگا بلوچانی۔ سو ما وتی بیگہ ہمود گوازینت۔ ہمیشہ نو صبح سریں منا روگیں پدا شے صاحب کرا چکر جنگی ہیں، آئی کالج آرٹ اینڈ ڈیزائن ہے۔ ہمود رواں کالج چکر جناں، باقی شمارا پیشی داراں اور وتی بھی شریں وڑیا چاراں۔ رحیم و رحمانی، ایوک و یکی یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی۔ ما اتکاں کالج توکا انٹر بوتاں، شے باقی آئیں کہ مسئلہ سالو کنگا ہیں، باقی شمارا کم بازی کالج پیش داراں۔ اور ادا بازیں نا تقریباً دو سے I think female student ہیں اور دو بلوچ، تو شے ہیں؟ جی ہاں۔ باقی دوئیں بلیدہ ہے، اسد بلوچ ہے، انو اتکا اور شے باقی فائنل ایئر ہیں، تو وہ سے چار ماہ ہی ہستے ہیں۔ آرکیٹیکٹ اسٹوڈنٹ ہے اور I think صحیح ٹیکسٹائل ہے۔ Textile design. Textile ہے۔ باقی ادے انوائرمنٹ منگوشی پنجاب یونیا ما آ حساب بوتگوں سرگودہ یونی ایک اسٹوڈنٹ ہے، یونیورسٹی ہے، 3 سال بھی تقریباً یونیورسٹی ہے تو وات گوازینگا، بلے ادے ایکسپیرینس چٹ الگ۔ اوپن ادے انچیں ایک ایکسپوژر منگوشی آرٹسٹ واسطہ بیسٹ ہیں۔ اگر یک آرٹسٹ ہست نا، اصل تو چی ریکمنڈ کنے ادا بے نا؟ جی۔ فرسٹ منی والا این سی اے بھی، این سی اے دومی پنجاب یونیورسٹی یو کے۔ پنجاب یونیورسٹی۔ باقی ایشیں کہ اودا فیس وغیرہ تو افورڈ کت کنے گڑا او شر ہیں، اگر نہ گڑا اے باقی بیسٹ ہے، ایک بہترین جاگہ ہے۔ باز جوان، ایشی فیس بھی کم ہے، ایشی ڈگری مطلب انچو مہنگا نہ ہے۔ فیس تقریباً سیمسٹر چچو بھی؟ سیمسٹر منا اولی سیمسٹر آتکا 25,000، دومیا تقریباً ہما 16 یا 17۔ 16,000، مطلب منیمم ہچ کے، ہچ باز نہیں۔ الف اللہ رکھتا دل میں۔